السلام عليكم ورحمة الله وبركاته. ودنا تكبرات أنا لبتزوج እንዴት ናችሁ ደህና ናችሁ ወይ ክርስቲያን ወይቼ ሰላም ብያችኋለሁ ማለት ነው። ዛሬ ጉዞ ወዴት ነው? አላህ Subhanahu Wa Ta'ala ያለን የዛሬ ዓመትም አላህ ወፍቆን መካ ሄጄ ነበር ማለት ነው። ሱብሃንአላህ በአላህ ፍቃድ እንግዲህ عصرون مسجد الحرم سجدة إنه شغل جديد يبالغ إن شاء الله بالله فكر بسم الله توكل على الله بيه تجدات أنا سجى هون اللو تيجنا عزيز مول نالو تدوتيه باسيجت أبكم علينا زارين كرف ما في نتنيا وبلا راس التتنيا ما لينيا باسو الفنيا اللي بيلو سجات منام سلالة سواهدا بلاين سلنبرة سواهدا ونسالة دمو مدرسة مالتنا إنه وتشيء نتناقش لي دانا نشوي كلها ما نوادل قد الله سبحانه وتعالى بسلام وشدو بسلام مدرسة نميبالا أرجت إني على المدرسة مقيادة إن شاء الله سرايم دهنا أنتونا الدنيا زاونا مونو مالتنا قدي يا زاري ما تمزمت الجنبرة أستوصله زارة مثل عندي بابا سركون يديلني يوم كان دوم بتاكسي نبري هالكت مالتنا كذي لمسالي بام مكة درس هاي برتدالاتشو كبام مكة درس يا هابر يا سلام برتدالاتشو بمني بس كذا بحاله يعني بتاكسي كداتشو مالتنا كذا مكة وسط تجابلاتشو عمراتشو سرتاتشو دعاء تركاتشو تنبسطت ملسالاችሁ እስቲ ቆይ የደወለብኝ ነው ማለት ነው ودتي ያው እንደውላልም ብትጥሩ ነው ተህሊያ ما بعرف صراحه وين ما بعرف الباص يوقفوا تخليه ነው ተህሊያ ነው ተላሎች ደሞ ካዚዝ ሞት አይ ኪሳራ